السلام علیکم سردار صاحب وعلیکم السلام وعلیکم السلام بے مطلب سنا کوئی دقت کوئی گال بات کوئی کوئی شے کر رہا سی میں علی نے خوش پی تے لائن تے کھڑے ہوندے سی چلتے بار سمجھ ایک طرح تو کھڑے خوش ہو گئے اچھا جی ہاں میں خود تھک گیا نہیں یار عوام کو کی شعور نہیں آیا دس سال تے ساڈے مار کے کہیں کوئی شعور ہم سے کوئی آواز اٹھے تھی آواز کھجے نہیں دی کوئی دبیج گئی جی میں بندہ دبو پیندا ہم تے اوے دبو جم دی وی دی عوام عوام کچھ علامت سکھے یار او سی سردار صاحب عملام دا پی نہیں کر خیر ہے اج اے ساری عوام کٹھی تھئی ہم دی نہیں بلے ڈھیلا تھی گئی میری تو ہاں آواز اٹھاؤ یہ آواز ہے
ਦੇਖ ਦੀ ਜਾ ਦੇ ਵੀ ਆ ਜਲਾਦ ਖੜਾ ਕਰ ਦੋ ਛਿੱਤਰ ਵਕਤੀ ਲੱਗ ਵੇਂਦੇ ਰਹਿਣ ਜੋ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਤੇ ਦਬੋ ਜੱਪਾ ਦੇ ਸਰਦਾਰ ਦੇ ਆਟਾ ਨਾਲ ਇੱਕ ਦਾੜ ਤੋਂ 100 ਭਰੇ ਵੇ ਬੇ ਜਾੜ 500 ਭਰੇ ਵੇ ਬੇ ਜਾੜ 500 ਨਾਲ ਇੱਕ ਖਲਾ ਸੰਦੇ ਗਿਓ ਵੇ ਆਵਾਮ ਖੁਦਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਉਠੋ ਦੱਬੇ ਨਾ ਰਹੋ ਆਵਾਜ਼ ਉਠੋ سرداد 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 سر